اے نویں ہک آئٹم ہݨ ساݙے کولوں یو ٹی وی تے آ ڳئی ہے۔ تے اور جیڑھے وی میرے دیرے والے وے، دبئی، سعودی والے، ݙسیسو ٻچی کیویں لڳی۔ ویڈیو ݙیکھ گھدی ہے وے۔ اے ماشاءاللہ چاچا تاں نہیں سݙیندا میں، کوں چھوڑ ݙتے۔ اور انہیں مطلب بے غیرتی دا بازار شروع کیتا ہویا ہے۔ ہݨ اے ڈی جی خان کول پچھدا پئے جو ٻچی کیویں لڳی ہے؟ کیا ڈی جی خان کوں تحفہ ݙیندا پئیں؟ پردیس اچ رہندے جیڑھے دبئی اچ تے سعودی اچ، انہیں کوں تحفہ ݙے۔ کیا یار، کٹا کھل ڳئے، نواں کٹا، اے چیز کیویں، کہیں ویلے بھابھی کوں گھن امدی، کہیں ویلے مطلب کاروبار کریندا ودی تاں ݙس یار۔ او لوہے پہاڑ کول معجون وی ولا گھن تے ݙتا کر لوکیں کوں۔ آتنک مچائی ودے وے یار ذلیلو، تساݙی وجہ توں اساں کہیں نال ڳالھ نہیں کر سڳدے۔ اساں اپݨا پہچاݨ گنوا ݙتے سے، جو کوئی پچھدے نا کون تھیندو، اساں چپ کر ویندوں۔ کیوں؟ تساݙی وجہ توں ویڈیو گھن تے ایسی نویں چھوکری گھن آیا۔ یار شرم کر یار، کوئی غیرت دی گولی کھا یار، کوئی وائرل تھیوݨ دا ایہو طریقہ کڈھی ودی توں۔ کیا ڳالھ کروں یار تیرے بارے۔